ته چين ملي ٿو چين سان، پر بي چين کي نه مليو چين. ير ٽٽل کي ته ٽاڪو لڳي ٿو، پر مورو نه ٿئي مئن. ادا هوريان ڏوڍيان هر ڪو هلي پيو، پر ڪو نه ڪري پيو ڪين. ادا هي اصلون اٿو عين، محبت وارن جو ماڇي چئي. پر يار انهي کان پوء توکي هڪڙو مان ٻيو به هڪڙو شعر ٻڌائي ڇڏيان ته ڏکن سان گڏ هيون گذارڻ سکياسين، لڳل گهاو گهرا سي مٽائڻ سکياسين، ڏنا سور صدما سدائين زماني پنهنجي اندر ۾ لڪائڻ سکياسين، رهيو روز رستو مرڻ ۽ جيئڻ سان، پر روئي پاڻ ٻين کي کلائڻ سکياسين، وسرن نٿا ويڻ دل تان ير انهن کي به ڀلائڻ سکياسين، ڪيون خوب نفرتون آهن پيارن اسان کان يار انهن کي به قربان ائين ئي چاهڻ سکياسين جيترو مون کان نفرت پيا ڪن مان اوترو انهن کي ڀانيان پيو پر ڀائو مان توهان فون ڪئي مون ڏي مان جيڏي مهل نڪتس گهران دل ۾ هڪڙو خيال ٿيو ته ڇو نه يار مشتاق احمد جي مان آجا ۾ هڪڙي سٽون چوان اهو دل ۾ سوچيندي سوچيندو آيس. پنو پين مون هٿ ۾ ڪونه کنيو، پر مان قلم تي مڙئي چار اکر لکي آيو آهيان. چوين ته توکي آڏو ٻڌايان ته ٻڌاء. ادا اهي سٽون منهنجون اهي آهن. اهي سٽون اهڙيون آهن، اهي لفظ آهن اهڙا ٺهيل، جنهن کي چئبو آهي ڪڙو منجهه ڪڙي. ابا جي ان ۾ ڪڙيون گڏيليون هونديون نه، ڪڙيء سان ڪڙي، ڪڙيء سان ڪڙي، ڪڙيء سان ڪڙي، آخر تائين اها ڪڙي هلندي. اهي سٽون ائين آهن. ته ادا اچان ٿو مشتاق احمد مان تو ڏي، يار مون سان ملڻ جي پارت اٿئي، پر ملي جي مون سان مٺا، ته پوء يار کلڻ جي پارت اٿئي، پر کلي جي ويهين کٽ تي، ته ادا ڏسڻ جي پارت اٿئي، پر يار ڏسندين ته ڏک ويندا منهنجا، پر سور سلڻ جي پارت اٿئي، پر سلي جي سور پنهنجا، ته پوء يار ٻڌڻ جي پارت اٿئي، يار ٻڌي اڻ ٻڌي نه ڪجانء. دل کان پڇڻ جي پارت اٿئي، پر پڇي دل کان جي پڪ ڪرين ته پوء اچڻ جي پارت اٿئي. ايندين ته ادب سان هٿ ٻڌندم، منهنجي يار ٻانهن ٻڌڻ جي پارت اٿئي. ٻڌل آ ادا قربان قرب وارن سان يار قرب ڪرڻ جي پارت اٿئي. اهڙي حساب سان سائين اسان سگهڙن جون هونديون آهن. شاعرو شاعريء ۾ صنفون ڪي صنفون هونديون آهن. آجيان ۾ ڪي صنفون هونديون آهن، هدايت ۾ هجي اهڙي حساب سان جيئن اسان جو هڪڙو استاد سنڌ ملوڪ عباسي ان جو هڪڙو شعر مون کي ياد ٿو اچي ته ان چيو آهي ته آهين قيمت سندو قطرو ڪاوڙ ڇٽون ڪٽي يار هت گهمي ٿو هيکاندا تا وهه واه ڇهپر وٽي پر مٽي گهر ملوڪ چئي توکي ساجهر ايندا سٽي زاري زاري قبر انڌاري ڪو نه ڏسندئي پٽي ماما چاچا بابو ڀائر لالڻ ايندئي لٽي هت آهين ڏينهن ٻه ٽي هل ادب ۽ اخلاق جا يار ادب ۽ اخلاق جا ڏوري ڏور ڏجن پڪا ٻول پرين جا سي ڪچا ڪو نه ڪجن اهي بيت اکين تي جيڪي مڀ مجن ڀلي هيرا هٿ هجن موتي مور ملوڪ جا. يار مان استاد چيو ته موتي مور ملوڪ جا پر مان وري هڪڙو اهڙو حساب رکيو اهي ٽن سٽون توهان کي پيش ٿو ڪيان ته موتيا مرجان جا ڪسرا ته آهن ڪي ترندا تارازيء ۾ املهه ماڻڪ اتي سچا چمڪندا سون جا يار ثابت اتي سي پر محبت سان ماڇي چي تون به ونڊي ورڇي ڏي هٺ ڇڏي هيٺ جي ڪر خارج خوديء کي جي ٻولي هوندئي ٻي ته پوء ڪجهه نه ملندئي قربان ٿئي پر ادا موتي مير محبت سان جنهن ۾ هجن هيرا حياء جا ادب رک ابي امان جو ننگ پراوا سمجهه سڳي ڀاء جا ڪني ڪڍي قلب مان تون سچائي سان سر اجارجانء ڪري قول قالو بلا سان تون پڪو پهه پچائجانء پار ڪندو پرور توکي تون سهڻل کي به سارجانء ير دوستي رکجانء داناهه سان، ادا نادان سان نينهن نه لاهجانء، ملئي نه جٿي مان ماجهي جي، اتي لڏڙو کڻي لاهجانء، قربان تون به ڪاهجانء، اوڙيون اهي ادب سين. پر يار ٻئي هڪڙي منهنجي استاد چيو ته آئين آدم سر الائي، تون خاشو رک خيال، هڙئي پنهنجو هت ڇڏيندي، ادا مڙئي ملڪت مال، ستان يار يتيمن کي، ڏسي هيڻو پنهنجو حال، هٺ ڇڏي تون هيٺ ٿي، بڻجي وڃ مثال، پوء ڀلو تو تي ڀال ڪندو محشر ڏينهن مرتضيٰ جي. اها منهنجي استاد جي سڃ پئي. ان کان پوء وري منهنجي دماغ مان هڪڙا لفظ نڪتا ته آئين آدم سر الاهي، تون ڊوڙي وٺ دڳ، ووڙي پنهنجي وجود ۾ تون صحيح سڃاڻج سگهه، پيار ڪر تون پنتن سان ۽ لاري تنهنجي لڳ، پوء جانب خاطر جڳ ڏيندي مان ماٺي کي. پر آهين آدم سر الاهي، ڌري ڏس ڌيان، هت گهمين ٿو هيکاندو، هت گهمين ٿو هيکاندو، هت واري اٿئي ويران، ڇڏ فڪر، وٺ ذڪر، چئو صلو عليه سبحان، پوء مرد توکي مان ڏيندس محشر ۾ ماٺي کي. اهڙي حساب سان هي اسان جا هدايتي پهاڪا هوندا آهن ۽ آجيان جا پهاڪا هوندا آهن. جيئن هڪڙو آجيان جو پهاڪو آ ته ڀلي آئين ڀلا پرين، جانب چوانء جيء، مام منهنجي معلوم اٿئي مير، حال اسان جو هيء، ڪري قرب ڪامل، تون راضي راڻا ٿيء، نرمل توسان نينهن، اٺم قيامت تائين قربان ٿئي. پر ڀلي آئين ڀلا پرين، جيئن منهنجي جاني، پسڻ خاطر پرين، تنهنجي لئه دلڙي هيم ديواني، سڀ سينگاريون ماڻهن، سڀ مالاتون ماڻهن سينگاريون، سڪ تنهنجي ۾ سبحاني، مٽ نه ڀانيان ملڪ سڄي ۾، سهڻا تنهنجو ٿو ثاني، تون نرملا نوراني، ٻئي کي ناهي مجال، ماڇي چئي. پر اچڻ جي ته عجيب، اڄ محب ڪيو مهرباني، دلبر تنهنجي دعوت ۾، آئون ڪهڙي ڪيان قرباني، سر ساهه صدقو ڪيان، مٺا ڪيان مهماني، تون صاحب آن سلطاني، ٻئي کي ناهي مجال، ماڇي چئي. پر اڃا هڪڙي منهنجي استاد چيو ته ست بسم الله سڄڻ چوائين منهنجا محب مٺا عجيب آئين اوچتو ڪئي قرب ڪٺا ڏسڻ تنهنجي لئي ڏاها مون سوين سور سٺا اڄ مهر جا مينهن اٺا تو محب آئي مرتضيٰ چئي پر ست بسم الله سڄڻ چوائين آئين تون اڱڻ تي غم لٿا غلام مرتضيٰ چئي ڏاها تنهنجي ڏسڻ تي ٿي دل باغ بهار عجيب تنهنجي اچڻ تي نرمل تنهنجي نظر ڪرڻ تي ڏک لهي ڏهه جي تي. اهڙي حساب سان اسان جون ڪچهريون، ڪهاڻيون ۽ رس رهاڻ هلندي آ. پوء هڪڙا هنر جا بيت به هوندا آهن، پهاڪي جا به هوندا آهن، آجا جا به هوندا آهن. هاڻي وري ٻيو جيئن ته هڪڙو شعر ٿو ياد اچي مون کي، حمل فقير چيا ته سڪ مڙيو ئي سور، سور به سرجا سڪ مان. سڪ مڙيو ئي سور، سور به سرجا سڪ مان. سڪ صبر وڃايو، ماٺ نه اچي مور، دانهون درد فراق جون، ڏيهه ٻڌن پئي ڏور، حمل هي ڪهڙو ڪلور، جو ساجن سڻي ڪيئن اچي. ادا سائين حمل جو اهي شعر کان پوء شهنشاهه لطيف مٿان وري فرمايو ته سڪ ته ڪر لڪ، ڌڪ نه ڍورن جيئن، لڪاء جو لطيف چئي، نينهن کوري جيئن، سي رڇ پچن ڪيئن، جنهن مان ٻاڦ ٻاهر نڪري. سڪي مون سڱ ڪيو، لڪي ڪنا لوڪ، متان مون کي ڇڏين، هتي هتي هوت، تنهنجي نانء بلوچ، سرس منهنجي سر تائين. پر ڪنهن فقير چيو ته سڪ آهي سڪ مان، سا سڪ لهي ڪيئن سڪ، سڪ ساجن سانڍي رکي، سيني اندر سڪ، سڪ سري نڪتي سريء منجهان، سوائي ٿي سڪ، سڪ ساري پئي سڄڻن کي، ادا سارو ڏينهن سڪ، سولنگي سڪ وندن جي سڪ، سر ڏني نه لٿي سڪ. هاڻي انهي سڪ، پيار، محبت جي هڪڙي ٻي ڪڙي آ محبت. سڪ جي وري آهي محبت. محبت جي باري ۾ جيئن ته اڳ ۾ اسان کي جهونڙا وڏڙا سڀ چوندا ها ادا ٻوڙو ٻجي صلاح ڪجي پر ٻوڙو ڳالهائيندو ڪونهي پر ويهي جي ويچار ڪبو آ ته ڪا ڳالهه جو رند رستو نڪري پوندو آ. اهڙي حساب سان مان هڪڙي قلم سان ٻه ڳالهيون ڪيون آهن. قلم کان پڇان ٿو هاڻي مون کي قلم ڏس ته مان ڇا ڪيان. ٻڌي بابا محبت جي مس سان ڪاٿي لکان اي ڏس قلم مان ڇا تي لکان منهنجي دل جو ڪاڏو ٿيو ته مان ڪجهه چار اکر لکان پر تنهنجي ڪري مون قلم سان ڳالهايو آهي ته محبت جي مس سان ڪاٿي لکان اي ڏس قلم مان ڇا تي لکان. آ خدا خلقيو نور بشر ۽ شمس و قمر ڪري پنهنجو امر ڀلا آدم حوا تي لکان اي ڏس قلم مان ڇا تي لکان محبت جي مرض سان ڪاٿي لکان اي ڏس قلم مان ڇا تي لکان ڀلا عاشق جي عشق تي لکان يا کلي خشبو مشڪ تي لکان يا محبوب جي مرڪ تي لکان پر مرڪي محبوب جي نه ڪري ته ها تي لکان اي ڏس قلم مان ڇا تي لکان محبت جي مرض سان ڪاٿي لکان اي ڏس قلم مان ڇا تي لکان؟ عرض ٿيو ته ڀلا آسمان جي ستارن تي لکان يا هيٺ زمين جي گلزارن تي لکان يا مسجد جي منارن تي لکان پر پڙهي الحمد قل هو الله تي لکان اي ڏس قلم مان ڇا تي لکان؟ محبت جي مر سان ڪاٿي لکان اي ڏس قلم مان ڇا تي لکان؟ ڀلا ڪنهن سڄڻ جي سلام تي لکان يا پيش امام تي لکان يا پاڪ قرآن ڪلام تي لکان پر پڙهي قرآن. دعا تي لکان، اي ڏس قلم مان ڇا تي لکان، محبت جي مرسان ڪاٿي لکان، اي ڏس قلم مان ڇا تي لکان. عرض ٿيو ته ڀلا رات ۽ ڏينهن تي لکان، ڀلا رات ۽ ڏينهن تي لکان، يا بادل برسات مينهن تي لکان، يا نازڪ نماڻي ڪنهن نينهن تي لکان، پر گلي جا ٿڌڙي هير گلستان تي لکان، اي ڏس قلم مان ڇا تي لکان؟ ڀلا حاڪم جي حڪم تي لکان، يا ظالم جي ظلم تي لکان، يا عالم جي علم تي لکان، پر علم تحريري شرح تي لکان، اي ڏس قلم مان ڇا تي لکان؟ ڀلا بس سولنگي سڪ وارن تي لکان. پنهنجن پيارن تي لکان، پنهنجن ٻارن تي لکان. آ داماد علي جنهن جو، سو مصطفيٰ تي لکان. اي ڏس قلم مان ڇا تي لکان، محبت جي مرسان ڪاٿي لکان. اي ڏس قلم مان ڇا تي لکان، يا علي.